transcendent creature, goodness, O lover of mankind, grant us to complete this holy day and all the days of our lives in all peace with your fear, all envy, all temptation, all the work of Satan, the counsel of the wicked men, and the rising up of enemies, in and manifesting them away from us and from all your people, and from this table, and from this holy church, and from this holy place that is yours. But as for those things which are good and profitable, do provide for us, for it is you who has given us the authority to tread on serpents and scorpions, and upon all the power of the enemy. Thank you.
خلص فصل مسات معلمنا بولس الرسول الثانية لأهل كورنثوس وبركات علينا أمين. أنا نفسي بولس أطلب إليكم بوداعة المسيح وحلمه، كما إني دليل بينكم وأمامكم، ولكن فيما أنا خارج عنكم فمتجاسر عليكم، وأطلب أن أكون متجاسرا ولست عندكم بالثقة التي بها أظن إني ستجاسر على قومي الذين يحسبوننا كأننا نسلك حسب الجسد، لأننا وإن كنا نسلك حسب الجسد فلسنا متجندين حسب الجسد، إذ أسلحة جنديتنا لست جسدية بل هي قوات الله تهدم الحصون وتهدم الأراء، كل علو يرتفع ضد معرفة الله، ونسبي كل فكر إلى طاعة المسيح مستعبدين، لأننا ننتقم على كل عصيان متى كملت طاعتكم. أتنظرون إلى ما هو قدامكم؟ إن كان أحد يثق من نفسه بأنه للمسيح فليفكر في نفسه أيضا أنه كما هو للمسيح كذلك نحن أيضا. فإني وأنا افتخرت شيئا أكثر بالسلطان الذي أعطاه لي الرب، فهو للبنياني وليس لهدمكم، ولا أخجل لألا أثر كواحد يخيفكم بالرسائل، لأنه يقول الرسائل ثقيلة وقوية، وأما حضور الجسد فضعيف والكلام مردود. مثل هذا فليحسب هذا، أننا كما نحن في الكلام بالرسائل ونحن غابون عنكم، هكذا نكون أيضا بالفعل ونحن حاضرون عندكم، لأننا لا نتجاسر أن نشبه أنفسنا أو نقايس ذواتنا بقوم يمدحون أنفسهم وحدهم، بل إذ هم يقيسون أنفسهم على أنفسهم ويقبلون أنفسهم بأنفسهم وهم لا يفهمون. ولكن نحن لا نفتخر إلى ما لا يقاس، بل حسب قياس القانون الذي رسمه لنا الله للبلوغ إليه وإليكم بقياس، لأننا لا نمدد أنفسنا كأننا لا نبلغ إليكم، إذ قد وصلنا إليكم أيضا في إنجيل المسيح غير مفتخرين إلى ما لا يقاس في أتعاب آخرين، بل لنا رجاء إذا نما أيمانكم لتعظم فيكم مثل قانوننا بزيادة، لنبشركم بما هو الأعظم من ذلك. لا نفتخر بالأمور المعدة في قانون غريب، وأما من يفتخر فليفتخر بالرب، لأنه ليس من يمدح نفسه وحده هو المختار، بل يمدحه الرب. نعمة الله الآية فلتحل لروحنا يا أبا وأختي أمين. Catholic epistle from the epistle of our teacher Saint Peter. May his blessings be upon us. Amen, my beloved. Therefore, since Christ suffered for us in the flesh, arm yourselves also with the same mind, for he who has suffered in the flesh has ceased from sin, that he no longer should live the rest of his time in the flesh for the lusts of men, but for the will of God. For we have spent enough of our past lifetime in doing the will of the Gentiles, when we walked in the licentiousness, lusts, drunkenness, revelries, drinking parties, and abominable adulteries. In regard to these, they think it strange that you do not run with them in the same floods of dissipation, speaking of evil of you. They will give an account to him who is ready to judge the living and the dead. For this reason, the gospel was preached also to those who are dead, that they might be judged according to men in the flesh, but live according to God in the spirit. But in the end of all things is at hand. Therefore, be serious and watchful in your prayers. And above all things, have fervent love for one another, for love will cover a multitude of sins. Be hospitable to one another without grumbling. As each one has received a gift, minister it to another as good stewards of the manifold grace of God. If anyone speaks, let him speak as the oracles of God. If anyone ministers, let him do it as with the ability which God supplies, that in all things God may be glorified through Jesus Christ, to whom belong the glory and the dominion forever and ever. Amen. Do not love the world nor the things.
things in the world shall pass away, and all its desires, but he who does the will of God shall abide forever. Amen. الإبراكسيس فصل من أعمال أبائنا الرسل الأطهار المشمولين بنعمة الروح القدس بركاته المقدسة فلتكن معنا يا إخوتي أمين. ورجع برنابا وشاول من أورشليم بعدما كمل الخدمة وأخذ معهما يوحنا أيضا الملقب ماركوس، وكان في كنيسة أنطاكيا أنبياء ومعلمون برنابا وسمعان الذي يدعى نيجر ولوكيوس القيرواني ومناين الذي تربى مع هيرودس رئيس الربع وشاول، وبينما هم يخدمون الرب ويصومون قال الروح القدس افرزوا لي برنابا وشاول للعمل الذي قد دعوتهما إليه. حينئذ صاموا وصلوا ووضع عليهما الأيادي ثم أطلقوهما. فهذان إذ أرسلا من الروح القدس انحضر إلى سلوكية، ومن هناك سافر في البحر إلى قبرص. ولما وصل إلى سلامينا ناديا بكلمة الله في مجامع اليهود، وكان معهما يوحنا خادما. ولما اجتاز الجزيرة كلها إلى بافوس وجد رجلا ساحرا نبيا كذابا يهوديا اسمه بار يشوع. هذا كان مع الوالي سيرجيوس بولس وهو رجل فهيم. فهذا دعا برنابا وشاول والتمس أن يسمع كلمة الله. فقاومهما عليم الساحر لأن هكذا يترجم اسمه طالبا أن يفسد الوالي عن الإيمان. أما شاول الذي هو بولس أيضا فامتلأ من الروح القدس وقال أيها الممتلئ من كل غش وكل خبث يا ابن إبليس يا عدو كل بر، ألا تزال تفسد سبل الرب المستقيمة؟ فالآن هوذا يد الرب تأتي عليك فتكون أعمى لا تبصر الشمس إلى حين. ففي الحال وقع عليه ضباب وظلمة وكان يدور ملتمسا من يقوده. فالوالي حينئذ لما رأى ما جرى آمن وتعجب من تعليم الرب. لم تزل كلمة الرب تنمو وتكسر وتعتز وتثبت في بيعة المقدسة يا بيه وختامي. مثل هذا اليوم استشهد القديس واخس رفيق القديس سيرجيوس. كان القديسان ضابطين في جيش ماكسيمينوس قيصر، آمنا بالسيد المسيح، فلما علم الامبراطور قبض عليهما وجردهما من رتبتهم العسكريه، ثم ارسلوهما انطوخوس والي سوريا، فسجن القديس سيرجيوس. اما القديس واخس فامر بذبحه فذبحوه وطرحوه في نهر الفرات، وبعنايه الله قذفته الامواج الى الشاطئ بالقرب من مساكن بعض النساك. ثم ظهر ملاك الرب إلى اثنين منهم وأمرهما بحمل جسد الطاهر، فلما أتي وجد الجسد كما هو وبجواره عقاب لهو نسر كبير وأسد يحرسانه، فمجدوا الله الذي يعتني بقدسيه. ثم حمل الجسد بإكرام جزيل حتى أوصلاه إلى مغارتهما ودفناه هناك،
بركة صلاتك أن تكون معنا ورب المجد الدائم إلى الأبد. Agios o Theos, Agios Yeshiros, Agios Athana, Ekbarthen o Gennetis Eleison Imes, Agios o Theos, Agios Yeshiros, Agios Athana, Tamrotis Dimes Eleison Imes. Otios, Agios, Yeshiros, Agios, Athanatos, Anastas, Ekton, Negron, سوان مسيح اللهون الذي خاطب تلاميذه الكنيسين ورسله الأطهار المكرمين كائنا إن أنبياء وأبرارا كثيرين الشهوة أن يرى ما أنتم ترون ولم يروا وأن يسمعوا ما أنتم تسمعون ولم يسمعوا أما أنتم فطوبى لعيونكم لأن أنتم سروان يزانكم لأن تسمع فلنستحق أن نسمع ونعمل بأنجيلك المقدسة بين طالبان كنديسين يا رب.